ڪاڏي ٿيلهو کنيو ٿي؟ ها؟ ڀاڄي مان کي ته ڏسانس ٿو ته دبئي جو پرفيوم برفيوم جو ڏسانس ٿو مان چيو کولي ڏسان هتي ويهان پيو. پرفيوم هڻندو آن تون به ها؟ ٿيلهي کي کڻي ٻوسٽ پيو ڏنيون چورائي پيو وڃين. بابا مان هتي ڏسان پيو هتي ويهان پيو الاء هتي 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 ويهين پيو چور ڪنهن جاء جا تون مان کان پڇين ها ني مان کان پڇين ها ته ڀاڄي ٿيلهين ۾ ڇا ڇا آندو ٿي ڇا وٺي آئين آن ڏيکار مان کي ها مون کي ٻڌاء. مسيت مان هتي ڏسان پيو هتي ويهي ڪري. مسيت پيو ڏسين. بي حيا و چور چور ماڻهو قسم کڻندو آ. قسم ٿو کڻان ته مڇي ته سو مان هتي ويهي ڏسان پيو ته ڇا دبئي مان آندو ڇا مان وڃان ٿانو ڌوئڻ. مان جي امان هن تون هي ڏس. امان ٿانو ڌوئڻ وڃان ته ٻوسٽ پيو ڏين جيڪو آ ٿيلهي سڄي کي هن ۾ بابي جو بوسڪيء جو جوڙو پيو آ اهو تاڙيو هي. ڀئي پيء جي لاء بوسڪي جا جوڙا وٺي اچو ٿا باقي اسان پنهنجو ڀاء اسان توهان جا ڀاء ٿيون اسان جي لاء نه وٺي ايندؤ ڏيرن جي لاء. پوء بابو وڏيرو آ نه ڳوٺ جو فيصلي تي جو ڳوٺ ٻوٺ ويندو آ ته بوسڪيو جوڙو هجيس وڏيرو آ بوسڪيو پٽڪو هجيس. وڏيرو آ سردارن سان گڏ ويهاريندا اٿس فيصلي ۾ معتبر آ ڦڻوٽي کي ڪير تاس وارو به ڀر ۾ نه ويهاريندو اهڙو برائي آ اهو وري ويهندو جيڪو آ فيصلن ۾ وڃي ڪري. برائي ته اڄ تنهنجي آئي آ. ڇا جي برائي ته اڄ تنهنجي تنهنجي آئي آ نه. باجي مان کي وڳو ڏي بس. ها وڳو ڏينديمانء بي حيا وڳي مان کي ادي خدن چيو ته تنهنجي لاء بوسڪي جو آندو آ تون پنهنجي پيء کي ٿو ڏي. ها مهانڊا ٿي ڀلا هن لاء بوسڪي جا وڳا پائيندو ڀلو آ انهي پلوء سدائين اهو پاتو پيو ٿي ڌپ تي ڌورائي وڃي ڪاٿي ها ٻوڙي ڇڏيو ٿي ڪنا ڌپ ٽي ٽي قميصون آهن ٽيئي اهڙيون مانجون قميصون آهن مانکي مانکي ڏي باجي ڪجهه ڪڍيو ته نه اٿسي مانکي ڏي تلاشي ڏي مانکي مانکي ڏي ان ۾ وڳو پيو قرآن مان هاڻي کڻان پيو مانکي تلاشي ڪا شيء نه مانکي ڏس هي ڏس ڪا شيء نه ڪا شيء هي پئسا آهن سونيون منڊيون پيون هي کيسي جو هي سڄو هي کيسي جو سڄو ڦاٽو پيو آهي کيچي جو ڇا آهي؟ ڪا شيء نه هي هيڏو کيچو ٿي. مان کي ڏي مان کڻانس ٿو. ڇا کڻندين؟ وڳو کڻندو مانس ڇا جي لاء تون وڳو کڻندين؟ مان کي ٺهندو پنهنجي ڀاء کان وٺجان مان ڇا جي ڀاء کان وٺجان؟ ڇا جو ڀاء؟ آڙي قهر ڙي! هاء! اي نه هڪڙي! او مار پوي! هاء! اي لا! او لا! او بابا! اي باهه وئي ڙي! اي باهه وئي! او مار پئي وڪا! الا! نرو بابا نرو نرو نرو. بس هاڻي ماکي وٺي هل. منهنجو هنن ماڻهن سان گذارو ناهي. هنن ۾ ڪا به انسانيت ناهي. پٽ صبر ڪر صبر ڪر. خدن آهي ئي چور. منهنجا ئي پئسا کائي ويو. ڪيتري ٺڳي ڪري ويو. تون چپ ڪري ويهي رهه. وسايو اچي ته اسان ان سان ڳالهايون ٿا. ڇا وسائي سان ڳالهائيندين؟ هن کي ڀاء مٺو آ، ڀاء کي نه ڪڍندو. اهي چٽڪيون اصلي ڪندو آيو آ. سون کڻي ويو منهنجو. ڇا چيائينس؟ ڪجهه به نه چيائينس. بابا صبر ته ڪر نه. اچي نه اچي نه وسايو اچي ته ان کي ٻڌايون ٿا نه. مينهن منهنجي کپائي ڇڏيائين. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿيو وري ڇا جو ڀنڊڻ شروع ٿيو آ گهر ۾ وري. اڃا پڇي ٿو ڇا ٿيو آ. هي ڇا ٿيو ٿي. خدوء کي مار پئي منهنجي ٻانهن ڀڃي ويو ڇا ڪيو تنهن. خدو ڇو ٻانهن ڀڃندو خدو جهڙو جرئت آ جو ڀاڄائي کي ٻانهن ڀرندو هو ته نالو ئي نه کڻندو امان کان ست جو ٻانهن ڪيئن ڀڃندو. توکي ڪهڙي خبر امان کان سواء ايڏو بي حياء آ جيئن ئي ٿيلها رکيم توکي فون آيو تون وئين هليو اچي ٿيلها پتوڙيا تنهن سامان ڪنهن جو آهي ڪنهن جو ناهي ڏيڻو آ وٺڻو آ بابي وارو وڳو پيو کڻي بوسڪي جو تارا نه ڪڍانس مان بابي وارو وڳو ڏيانس بي حياء ڪنهن جاء جو مانکي ڌڪو ڏنو اٿئي لتان هنيون اٿئي. توبه ٿي توبه ٿي الله سائين مان هن گهر ۾ ڪڏهن زندگي سک نه ڏٺو آ هيڏو سارو ملڪ توکي تون چپ ڪر وچ ۾ هڻائي نه چماٽ ڌي کي برغلائي ويٺو آ ٿيو ڦڻوٽا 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 پٽڪا ٻڌي ويٺا آهيو ٿيا هتي ڄڻ فيصلا ڪرڻا آهن هرو ڀرو هن کي مڇرايو ٿي هرو ڀرو تون پنهنجو فيصلو ڪر منهنجي ڌي کي ڇو ڌڪ فيصلو ڪر ڇا جو فيصلو آ بابا گهر جو ڀاتي ابا ٿان ٺهڪدا پاڻ ۾ دائرا کڙڪدا نه هي عورت ته هنن وٽ بابا قدر ئي ناهي قدر ئي هنن ناهي. وٽ هي انسان ئي ناهن هي واڳون هن چوانء ٿي مان کي وٺي هل ها. منهنجي ٻانهن هتي ڪني ٿي ويندي سجندي ٿي وڃي آهستي اسان آهستي. واڳون تون باقي ڏڀرو مڇي آ توکي کائي وياسين الا الا ڪر الا الا ڪر ڳورپٽ جا مهانڊا ٿيندا هجن ٿا پوء به معنيٰ ٻئي جي مٿي الزام خودو ڪهڙو جرئت آ هو چوندو آ مان جي اما آهي. اما ته باقي هي ٻانهن ڪنهن ڀڳي؟ ٻانهن ڪنهن ڀڳي آ؟ بابي ٻانهن ڀڳي. حياء اٿئي ٿو جيئن ته عزت سان ڀاء ٿي مان کي ڳالهايان. اهو هوندو اهو تجربو ٿيل آ ته تون پاڻ ڪريو هوندين الزام آ جي ان معصوم ڀاء تي. ها معصوم ڀاء تنهنجو وڏو معصوم آ. ان کي ڌڪ ٻڪ ته نه هنئين نه ڦڻوٽا. پنهنجي ڀاء جي ڏس ڪيئن پر ڪيئن پنهنجي ڀاء جو ها هتي به پنهنجي ڀاء جو ڌڪ هڻنداسينس ڇو نه هڻنداسينس ٿاڻي تي ٿي وڃان ٻڌرايانس ٿي ڇڏينديمانس ٿورو ٿورو حيا ڪيو ڀاء حيا ڪيو پيء کي ويهاري ويٺي آهي بس هتي ويٺا آهن ته مان اچان ته اهو ڀنڊڻ ڏسان جيئن جيڪو مان کي چوڻو اهو به سڄو وسري ويو نه ماني آ نه چانهه آ نه پاڻي آ نه ڪو ٻيو ڪو حال احوال ٻارن جو مان چيو ٻانهن ڀڳو پيا خدن ٻانهن ڀڄندو خدن آ اهڙو مڙس جو ٻانهن مان وڃان ٿي بابي جن ڏي هاڻي کائجو ويهي هتي پچائي تان پاڻ لولا ٿڦيو ته خبر پئيو بابو بابو ڏس خبر پئي هزار روپيو ماکو گهري پيو پيء ڏس پنهنجو پوء هزار روپيو ماکو گهري پيو ته ماکي ڏي ته اٽو گهر ۾ ڪونهي ڪو. توهان جي گهر جو اٽو نه هو نه؟ ڇو پنهنجي گهرئون ڏيندو يا سدائين؟ سدائين پنهنجي گهرئون ڏي. اسان جي گهر ڇو وڙهندو؟ هل به هل تون هل. کسڪ ئي ڇڙو اهو ويندو ذرا زال کي برغلائي وٺان مانجي کي تون. ور ڏي ور ڏي پٽڪي کي لئي هل هل هاڻي هل تون نڪر ويهاڙي وٺ وڙهائي ويٺو اڄ مان. ها ها بس ڇا جو ڌيء کي وڙهندي؟ هنن کي ڌيء کي ڇا جو وڙهندي؟ ڇو؟ ڌڪ منهنجي ڌيء کي ڌڪ لڳائين ڌڪ لڳائڻ منهنجي ڌيء علاج ڪرايانس نه. علاج تون ڪرائيندين تون اهڙو مڙس ماڻهو آهين تو وٽ پئسو آهي ڊي سي لڳل آ تون علاج ڪرائيندين. ڇو منهنجون پنهنجون زمينون آهن پنهنجون زمينون آهن پنهنجون. الله جو گنج آ توهان وانگر سڃا سکڻا نه آهن. ڌيء ڄڻيو اٿس ڀلو پر ان جو علاج ڪرائيندو. خدا کان پڄي ڪو ڦڻوٽا تون هيڏي ٿي. ڇو؟ ٻي بابا تون ڪاڏي ويندين هن جي ڪڍ هو سڃا ڇو نه ويندس ڇا هي توهان وٽ هان وري منهنجي ٻي ٻانهن به ڀڃندو ڇا. ڀڃائين نه ٻي ٻانهن پوء هيڪار وڃ نه. نه هڪڙي آ بابا او بابا تان پاڻ پهرين خدا جي. ڀڃائين نه ٻي ٻانهن ڀڃائين نه ٻي ٻانهن پوء وڃ نه هيڪار پاڻان قلندر پٽي ڍنگ تي رڳو ڏينهن رات گذارو پيڙو پيء جهڙو خود نه اچي چوان ٿي ته پٽڪي واري کي ته هڪڙي لٺ هڻ اچ تي لٺ هڻي ته ڪو مڻڪي ۾ ڪو ڀڄي پئي ڄنگهه ٻنگهه ڳاٽو ڀڄيس ڪو پاڻان قلندر جڏهن به اچون ٿا ته گهر ۾ شرڪ ئي ويٺو آهي ٿيو الا ڇا ٿيندو يار هن گهر جو پاڻن پٽي خود و خودن اڙي ٿانگ ڇو ته